دلبڈی استاد ستار ءَ باز دات۔ استاد ستار ءَ ترا دلبڈی داتا۔ استاد، تئی عمر چچکا تو گشندہی بندات کو یا سیکگ ہیل کنگ بندات کو؟ 22 سال، 23 سال۔ 22، 23 سال۔ اے ٹیم ءَ تو دگہ کار روزگار کرگا ات ئے؟ اے ٹیم ءَ ما سلائی استاد نوں میں جاگہ۔ ہو۔ گلہ ءِ گونی دوت۔ گلہ ءِ گونی دوت۔ بلے۔ اے کجا سنے؟ اے 70 ءَ رندے۔ 70 ءَ رندے۔ ادا کیاماڑی ءَ شما؟ کیاماڑی ءَ، ہو۔ کے پی ٹی ءَ؟ کے پی ٹی ءَ؟ کے پی ٹی ءَ۔ ہو۔ 17 نمبر کنے بیتے، ہو۔ ہو۔ جی ہو۔ چچو شمارا زر ملتا؟ دہاڑی بوتا شمئے؟ روز، روز، روزاں؟ گٹری بیتگا نا؟ ہاں، ہاں۔ ہو۔ گٹری حساب۔ ہو۔ سستا ہی بیتا۔ مارا تقریباً 30، 35، 40۔ ماہے؟ ماہے نہ، روچے۔ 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 بلے۔ استاد امام بخش ہم تئی گوں گون بی اے کارا؟ من وتی ماتا داتا یک کلدارے۔ ہو۔ آئی تو 3 کلو آٹا دیتا، آنے ہو۔ 95 کلو۔ ہو۔ اور 150 رندا بوتے منشی، مجھے نہیں۔ میتا بوتے منشی بوتے۔ مالا نہیں۔ چکا وقت من منشی بھی یا کرتے، منشی بوتے۔ جی ہو۔ پرچا من تقریباً مرچی 40 سال ساری نان میٹرک۔ نان میٹرک بوتگ ئے۔ 40 سال ساری کجا ونتگ؟ منی اے اسکول بیتا۔ ہمدا کہ تو گاڑی داشت، بہتر آ۔ جو نام چی بوت اسکول ءِ؟ اسکول ءِ ذکری اسکول۔ ذکری اسکول بیتا۔ ہمے جونا مسیت ءِ دمکائیں؟ جونا مسیت تچکی ہمدا تو کہ گاڑی اوشتا رہتا۔ جی ہو۔ ہمے دیمترا روڈ میں یقین۔ بلے۔ روڈ تنگ کا یقین کورو۔ بخاری ءَ یکے مئے علی محمد مولا ءِ دیما اسکول۔ جو۔ بلے۔ شما سندھی ونتا زمانہ یا سندھی اردو، سندھی اردو بوتا؟ اردو انگلش۔ جو۔ جو، جو۔ بلے۔ گڑا استاد، تو کار روزگار کرگا ات ئے کے پی ٹی ءَ، تو گشندہی نیمگا چون وت کے؟ ہمے قصہ ہاں بکن۔ ہاں، امام بخش مستانہ ءِ گانا کجا انت ترا یاد کن؟ گانا تقریباً بلوچی ہے۔ ہو۔ گانا بلوچی ہے۔ ہو۔ چونا امام بخش مستانہ محفل بیتا، گڑا اردو لبی گانا وشتے۔ ہو۔ میرے دشمن تو میرے دوستی کو ترسے۔ اے مستانہ گوشتگ بوتا۔ ہو۔ بلے مطلب تو مستانہ گوش داشت کہ مستانہ جنگا انت، ترا ہم شوق۔ بلے۔ مستانہ چیزے ٹیم منی چہ سینئر ہے، سارے۔ بلے، بلے۔ بلے تو مستانہ اے نکو۔ جی ہو، تو کہ ہیل کنگا شتے، تئی اولی استاد کیا؟ استاد ستار تئی اولی استاد۔ بلے۔ پدا تو یک تو دگہ استادے گپ کنگا ات ئے کہ ما آنی کرا اوں ہیل کتا۔ من شتو تو قدرت اللہ خان برائے گبیا۔ ہو۔ قدرت اللہ خان وہ مشہور۔ ہو۔ من مردم منی تو وتی گپے نسی مردم۔ ہو۔ تو راگ راگ بھی۔ جی ہو۔ انچو کو نور محمد سکتا۔ انچو کو واجہ رحیم بخش نادر سکتا، استاد ارباب خان سکتا۔ ارباب خان کرا استاد رحیم بخش نادر سکتا، جی ہو۔ جی ہو۔ مردمانی رحمتی استاد زانے۔ کجا شعرا؟ من رواں، من رواں دوستا۔ غنی کئے بوتا؟ فقیرے بوتا۔ ہاں۔ ہاں۔ انوں کواں جاگہ کہ تو وپتے اودا؟ آؤ، آؤ، آؤ۔ جو۔ چائے کتنا لانا ہے؟ جو، سرکاری ادارہ یا دگہ نیمگ ءَ چہ شمارا چو برے برے مالی کمک بی؟ بلوچستان، سندھ حکومت، ایم پی اے، ایم این اے۔ 800 رسی، رسی، 40 رسی، 50 رسی، 60 رسی۔ یہ گورنمنٹ آف سندھ بلے من جو سے زبان ہونے سی اچھی۔ ہاں۔ نہیں، نہیں۔ ہاں، اودا نام ہے، میں رجسٹر تو کنی۔ بی نہ ریکارڈ ہوئے کو۔ جو۔ تاکہ وانے ٹی وی بھی تب کو تو یہ رندا بنے تو۔ جو۔ بلے۔ مطلب سرکار نے وہ خاص نہیں، خاص نہیں، بالکل زیرو۔ زیرو ہے۔ ہاں۔ بلے۔ جو بینیفٹ شو وغیرہ نہیں، نہیں۔ بلے۔ ابھی میں یکی گپا کے چالو گپ بھی، ابھی زبانی جمع کر چکا۔ جو۔ بلے۔ استاد، شما انو وت کلب ءَ روگا ئے، چکانا سکارینگا ئے؟ تو ہو، ما چکانی لوگا روگا ئے وت با۔ کجا؟ مثلاً، چو ما دیر دیر شتگو، ما سی بی آ شتگو سکارینگا، ما طارق روڈا شتگو سکارینگا، دگہ کون بیتو؟ ہو۔ ما کلبی ءَ سکارینگا، ما ماری پورا شتگو، ماری پور والا اتکگو۔ من اے جستے نے چی چالو ایں۔ چوشے مالی منا چے دے، منا دیا، اے اتکا مٹ، نا؟ ایشی منا 200 کلدار اعلان کو۔ اعلان چلتا۔ نامی بلال نامی۔ بلال۔ شمار شی کتے منی ہمسائے بیتا اور شو اعلان مدا سوری کو۔ ہاں۔ چار بچکے استے جنے۔ چکے چکے نہیں۔ ہاں۔ حیدری بلوچ فٹبال کلب بنیرے۔ جو۔ منی ہمسائے کے اے دمکے استے اور منی۔ نو ہمائی نام گپتگ، ما بس لوٹ بوتا شکار، منی مال شکار تو جوت فکر سکے۔ بلے بلا دے بلے شر زان۔ تو موسیقی منی بس آسانی ہو۔ تو تئی موسیقی کلب کہ تو آئی روے و سکارے نے آ کجام ہے؟ جی، مستنے نے نا، بلے جاگہ بڑو ہے، بڑو یلے۔ ہاں۔ تو خاصیں جاگہ نہیں۔ خاصیں جاگہ نہیں۔ یکی استت، ہمدا فیملی اتکا نشتہ برزا۔ جو۔ اے تئی وتی علاقہ بوتگ؟ وتی علاقہ۔ ادا چک اتکگاں ہیل کتگ؟ ہاں، اتکگاں، ہاں۔ بلے۔ پر ترا فیس اش داتگی؟ فیس من چی بیتگ؟ منا نبوگ ءِ حساب ءَ من چی بگوشاں؟ ہاں۔ زیادہ زنگی جن، زنگی جن شر نہیں۔ شر نہیں۔ نبوگ ءَ منا۔ بلے۔ تو گڑا وت دگہ کار و روزگار اے عمر ءَ چی نہیں، کنگ ءَ؟ نہیں، نہیں، ہچ کنگ ءَ۔ منی ہستے جستے فشریز ہے۔ ہاں۔ تو فشریز روے نوں؟ ہم روگا نہیں لاتے ٹیم ہے۔ ہاں۔ اودا رواں جستے دگہ نا، 500-600 ماہی گراں۔ کائیں ڈنا باہش کناں، ہمدا 200-250 پیدا کناں۔ اے وتی لوگ ءِ کرا پدا؟ نہ، نہ، ہمودا، ہمودا۔ ہمودا۔ مارکیٹ ءَ گراں، ہمودا بہا کناں۔ بلے، پشتی ءَ تو ماہی گرے پدا ہمودا بہا کناں۔ اے تجربہ مارا ہستے نا۔ بلے، بلے۔ پرچا کہ تو زمانگ ءَ چہ پشتی ہاں، پدا ماہی گر دگہ مسئلہ ہستے، ماہی فکس ریٹ نہیں نا۔ جی۔ مچھی کہ زیادہ بیت گڑا بھاؤ کپی، مچھی کہ کم بیت گڑا بھاؤ چست۔ چست بی، ہاں۔ کسی فکس نہیں، تو بوکے کسے بڑا بھی۔ نہ، گڑا تو کم و ماہی پرچا زورے، 600-700 کلدار پرچا زورے؟ آیا تئی کرا ہما مال زر نیست انت؟ اگاں ترا گیشتر، اگاں ترا کم و گیشتر زر بہ بی، ترا 10، 20، 30 ہزار، 40 ہزار کلدار، 50 ہزار کلدار بہ بی، گڑا تو اے کاروبار کت کنے، ماہی کاروبار کت کنے۔ تو چیچو پچ کن، ترا 50 ہزار کلدار بہ بی، تو ماہی گاڑی سرا بگرے، تو چیچو پدا کمائینے روچی؟ گڑا منی 800، 1000، 500۔ روچی کمائیں کت کنے۔ منی ٹیلنٹ بھی ہستی نا، منی قول کسا چی گوشاں، ہما تجربہ بھی منی ہستی کار کو۔ بلے۔ بچکی ہمیں کار کو کنے۔ پر تو مارکیٹ ءَ مصیبت میں دیستا نا۔ جی۔ مارکیٹ ءَ دیستا۔ بلے۔ گڑا تئی انو نان ءِ ورگ ءِ وسیلہ چی؟ مقصد منی ایمانداری گپے چہ منی برات ءَ جستا، منی چکے شتانی آبی ویزا جستے کہ عوام سر داتا یک سالے، یک سال سہ ماہ بیتا۔ ہو۔ منی چک و بچکے چار۔ من کتا دو سور وتی زندگی۔ جو۔ لیکن بے عزتی بیتا، ای من نہ ٹہتو۔ ہر کسی ایک بچکے سے بٹون نامی، ہم مبارک والے بھی بنگلو کرت۔ بلے۔ ہمدا لائٹ کے لگتا۔ جو۔ او دگہ کہ جو آئی کسنے نی، آمی چے کیا برتا دبیا۔ منی پتے نامی ناگمان۔ جی۔ گوشی کرینے گون، بلے ما یہ 10 روپیہ، یعنی 10 کلدار جرمانہ کنوں۔ ہاں۔ پرچہ وتی واسطہ شرم نہیں۔ جی۔ لکہ من ڈیمانڈ ایک تھا، بچک گوشا ابا، ما ٹچے لوٹاں، مگر منا چون دوری منی غریب شتا، آئی وتی واما پر کنگا، ہاں۔ ہما ویزا واما۔ روپیہ تاکہ یک ماہ، یک سال، 3 ماہ بیتا، یہ منا 200 کلدار منا۔ بلے۔ گڑا لوگ استاد تئی وتیگیں؟ لوگ وتی ذاتی۔ ذاتی۔ ہما زمانہ کہ پتے لوگ بوتا ہما؟ پتے لوگ بوتا، مئے پلاٹ بوتا دو، یکے ما باپ و دومی بنا ہے۔ بلے۔ RCC کو۔ درائیں شو برات توکا ہے؟ ما برات توکا۔ جی۔ او۔ ہرچی کہ بچکا تو تجے تو ذہین ہے۔ تو جلدی گرے۔ ہاں، سنا۔ تو یل مکن، یہ پڑا۔ گڑا 100 کلدار منا جرمنی واجہ دات، یار جی۔ استاد ستارا۔ استاد ستارا۔ آ بھی 100 کلدار پورا نہ بیتا۔ آ بھی ریزگاری تا۔ آئی کار کو ما 5 کلدار تا، آئی کار کو 2 کلدار تا، ما جمع کو تا نوار تا۔ تو بہا گے ابھی؟ ما 94 روپیہ بوتا۔ ہمیں باجا تو، باجا چہ کیا بہا گے؟ استاد ستارا بہا گے؟ 100 کلدار۔ استاد ستار روتے کاریگری بوتا۔ ہاں۔ ہمودا کارخانہ ءَ شتوں۔ ہاں۔ منا گون گو، تیری دکان گو استاد ءَ چم۔ چیا من گوشی ریزگاری ہم گو، من کاری کو بدا کجے۔ گڑا جرمنی باجے دا۔ نی منی دستے۔ یہ گانے پچا من پرسے جی استاد پادت کو، پاد کے جگہ یہ زیادہ ضرور۔ استاد، شمئے زمانے گشندہ کئے کئے بوتگاں؟ بلے۔ کادو جاڑو۔ کادو بوتگ۔ فیض محمد بیتا۔ جاڑو بوتگ۔ ہاں، کادو جاڑو، فیض محمد۔ فیض محمد تو ٹی وی ءَ بوتا، ریڈیو، جی، جی، جی۔ ریڈیو اور ٹی وی کوئٹہ نا؟ ہاں، جی، جی۔ بلے۔ شفیع بوتا، شفیع؟ استاد شفیع، استاد ستار۔ استاد ستار۔ گڑا استاد شفیع بحیثیت کمپوزر تو آئی ءَ چون دیستگ؟ تو آئی ءَ چون پہمتگ؟ اے متاثر بوتا شنکر جے کشن ءَ چہ، شفیع۔ شفیع۔ شفیع شنکر جے کشن۔ استاد ستار بوتا آر ڈی برمن ءَ چہ۔ سچن دیو برمن، آر ڈی برمن ءَ چہ۔ ہو۔ استاد ستار، ستار چہ؟ سچن دیو برمن۔ سچن دیو۔ استاد ستار ءَ گپے کتا، من نی پامگایاں، ٹی وی ءِ توکا انگریزی گانا لگا، گوشی ما اسپین ءَ چہ باز متاثر ایں، بلوچی۔ لاتعداد مرتبہ آئی ءَ گپ۔ ہاں۔ کہ ما اسپین ءَ، اسپین ءَ مئے میوزک بس سیکھے بلوچی۔ ما انگریزی گوشدار نہیں، اے بلوچی جاگہ یا بالکل بلوچی طرح خوشبو محسوس نہیں، بلوچی۔ انچے چاڑ کائیں زبان۔ ہاں۔ تیوگا نہ، جی۔ انچے چکائیں یک منٹے واسطہ، نیم منٹے واسطہ، چند سیکنڈ واسطہ۔ ارے بلوچی ہم۔ بلے۔ وہ مستانہ بیتا، قاسم امین بیتا۔ قاسم امین بیتا۔ خدا بخش سلیم بیتا، شیر محمد بیتا، نی وفات کو، دو سے ماہ بی۔ شیر محمد انو وفات۔ شیر محمد انو وفات۔ غلام بیتا۔ غلام بیتا۔ غلام محمد بیتا۔ یہ رندا میگا چے بیتا۔ تو کئے رند میگا چے، نور محمد نور ہم رند میگا چے۔ بلے۔ آ بھی رند میگا چے۔ آ رسول، استاد دینارزی۔ دینارزی۔ جی۔ تو استاد دینارزی وت بیتا، جی۔ دگہ تو سنگتے بیتا، میں بنا گلزار کا اتکا۔ اللہ غلام ذہین مردمے۔ بلے۔ بڑا جی آر بڑا کہ میرے ساتھ تھا۔ استاد دینارزی تئی نزدیک ءَ شریں آرٹسٹ ہے؟ زبردست، باز دماغ والا۔ من گوشاں منی نزدیک ءَ مئے گنتی ءَ چند پنچ شش۔ دو ایشاں، نور محمد نورا رو کئے، رحیم بخش ناز۔ رحیم بخش ناز۔ یکے بکوری بیتا، ہو۔ یکے اعجاز بیتا، اعجاز۔ یکے نور خان بزنجو۔ نور خان بھی شریں۔ باز، باز دماغ والے نور خان بزنجو۔ بلے۔ اے طرزا میں گزر آگے اس سے، اے گوشاں کافی ٹاٹ ہے، اے بنیاد ٹاٹ، دا ٹاٹ ہے نا کلاسیکل۔ ہو۔ دا ٹاٹ۔ بلے بیا کہ مطلب گوشاں سنگیت ہستے پورا بنیاد دو راگ۔ بلے۔ سیمی راگ نے سنگیت۔ دا ٹاٹ کلیانی بھیروی، انچو پسند کہ آدم ہوا۔ جی۔ کہ کلیانی بھیروی۔ تو واجہ بری شروع کن بنیاد کہ کلیان بجا ہرچی کہ سر یل کتا بھیروی، سیمی نی۔ ہاں۔ یہ اشتے پدا بھی دوئیناں تو قسم۔ بھیرو ہم یک ٹاٹے۔ بھیرو۔ نی من جتا، حالاں بیار صوبے سمین مراسا۔ ہمیشہ بگوش ستم کہ۔ بلے۔ حالاں بیار صوبے سمین، حالاں بیار صوبے سمین، تو منی گلے زیر گوں وتا دعایاں، زیر گوں وتا دعایاں، منی ستکگیں دلے۔ واہ۔ پاداں بیار سہب سمیر۔ ساحر جہاں۔ ہاں؟ ہاں۔ سر گپتگاں پدا پہ تئی راہ بے سری۔ سر گپتگاں پدا پہ تئی راہ بے سری۔ سر گپتگاں پدا پہ تئی راہ بے سری۔ ہمراہ و توشگ ءِ، ہمراہ و توشگ ءِ نہ ہبر ہست منزل ءِ۔ واہ۔ پاداں بیا، نیشی سونا۔ ہاں۔ ما پدا سا رے سا دا سا، نی سا نی دا نی دا پا تو منی گلے۔ یعنی مارا نی شوق بیتا ما زانے۔ ہاں۔ سر منی کجا کجا لگے۔ جی۔ اے بیرو ہمیشی وجہ۔ بیرو۔ نی بیرو بگر سئے سر بیروی مانے۔ رے، ما، دا۔ سئے سر بیروی، دو سر کلیانے گا۔ بلے۔ گانا نی کلیانے گا۔ بلے۔ یکے سا نا پا پنچے بیت، سا نا پا بیت۔ انچو سجی دون آشتے ٹاٹ، ہمیں دون بیروی کلیان تو بس ہم۔ بلے۔ ایشا رحیم بخش ناز بیت، چہ نور محمد نور بیت۔ بالکل، بالکل۔ آ استاد مردم۔ بارک علی پتا نام بیتا گامڑ خان۔ استاد قدرت اللہ بوتا۔ پتا نام مبارک علی۔ مبارک علی۔ آ ہوں آرٹسٹ بوتا۔ ہاں، زبردست۔ میں آتا کلری آتا۔ استاد مبارک علی پت نام کیا بوتا؟ گامڑ خان۔ گامڑ۔ گامڑ۔ گامڑ خان۔ سندھی بوتا؟ نہ، نہ، پنجابی۔ بلے۔ او اے وتی حد مزنیں کلاسیکل استاد زبردست، زبردست۔ تو استاد قدرت اللہ اے گوالیار گھرانہ ہے، ایشی گھرانہ ہے نا، گوالیار۔ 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 ایشا ترا فیس گپتا ٹیوا ہیل کنائینگے؟ من بیتگوں، من ترا لنچ کپ جت، من منشی بیتگوں۔ آؤ۔ 150 کلدار منی پگار بیتا۔ آؤ۔ اے سجے 150 میں استاد منصور والا بیت۔ سجے ہمیشانی رشکانی باڑا و ٹی وی آ و ریڈیو آ، ورگ، چرگ، چائے، مائے سجے منی سرا بیتا تاکہ ہلاس بلے۔ دگہ فیس نہ بیتا۔ بلے۔ دگہ خاصیں فیس نہ بیتا۔ ہاں، چو ہم بیتا، بلے، بلے۔ ہاں، ما بخش برو چائے بیار، وتی زمانہ 71، 72۔ چکا سال گوستا؟ 71، 72۔ استاد، تو چچو کیسٹ کتا تنیگا؟ کیسٹ چچو کتا؟ کیسٹ منی چار بیتا۔ چار کیسٹ بیتا۔ اور سنگتانی بھی دبئی بیتا، کہ رزاق نامے نے یہ تقریباً 38، 40 سال کش دبئی۔ اور آتکا چھٹی آئی، من چو لوگا تو پر بازا تا بے نہیں۔ چچو تقریباً سوت و غزل تو گوشتا، اندازہ؟ منی وتی تقریباً 500، 600 طرز باں۔ منی جوڑ تئی وتی جوڑ کتگیں طرز؟ تاکہ جاڑوک بھی ہم گوائیں تھا۔ مطلب جاڑوک ءِ واسطہ تو طرز شر کتا؟ شر کتا۔ بلے۔ ہما طرز کہ تو پہ جاڑوک ءَ شر کتا، ہاں۔ استاد جاڑوک بلوچ صاحب واسطہ، ہمائی کمکی مارا ایک چیزے گوشے، آ کجام طرز بوتا؟ نبی یار۔ طرز سوتے نام بوش کم گوشے۔ مروچاں زہیر باز۔ مروچاں زہیر باز۔ کم بوشے، یک، یک۔ مروچاں زہیر باز۔ مروچاں زہیر بازاں۔ من ننداں گوں تئی یاتاں، شتے تو جان منی، من بے تو عذاباں۔ واہ، واہ۔ اے تئی اچھا، اے جاڑوکا منا لوٹا ہے، مرشی مجنو تے زیادہ واقف نہیں ہے۔ آ شتا منی رام ہے۔ دروگ دوزہ کوری بلوچ۔ منا لوٹا ہے تو استاد رام نشتا، اے واجہ مقبول مسجد، ہمدا میں کلر۔ مجھے من تے زیادہ واقف نہیں، دو طرز تو سمپل بنائے، منا دوست بیتا، مگوشم، دوست بیتا۔ گڑا ہمیں طرز نہ اللہ جنت ءَ بکن، من اشی مجنون منی کا منائے۔ من چون جاڑو، اشی جانے بلوچا زہیر بازا بابا پانکا دیم نہ سوز من زہیر ستن۔ منی کا منائے۔ ہاں۔ گڑا واجہ عبدالرحمن نوک اتکگ۔ عبدالرحمن بجو۔ بجو۔ گڑا منا ماتا ناکو زتکی ہستی، استاد مبارک علی شاگرد بیتا، اے نام بیتا خالق داد۔ آ راگ راگنی سک بلد بیتا۔ استاد خالق داد ءَ بل ماتا ناکو زتک دو براتانی چکا۔ آ خان وتی جو سہی یہ پشلی لانچ بیتگا، یہ موڑ بیتا، زانتے کاروباری مردم بیتا، بلے یہ شوق بیتا۔ نی من ارجی کہ جمعہ کو چکت کا نام ہے کہیں عبدالرحمن توشی ہے مجھے۔ من کوئی عبدالرحمن بلے چھوڑ دے کہ میں رحمت میں بولا۔ واجہ سائما ہے مرد کار مگر عبدالرحمن۔ اسی اولی کار گروپ جو سے من بیتا۔ استاد عبدالرحمن ہے۔ استاد عبدالرحمن۔ اولی کارگروپ ویڈیو من جاڑو کو کیس۔ یہ ریکارڈ ہے۔ استاد امام بخش مجنوں صاحب، بلوچی پہلوانی، بلوچی کلاسیکل گشندہی تہا باز مزنیں مزنیں نام استاں۔ واجہ استاد ملا کمالان ہوت صاحب، واجہ استاد مزار رحیم صاحب، او واجہ استاد فیض محمد بلوچ صاحب، او ای یک مزنیں لڑے۔ ایشانی تو جی۔ رامی، جی، آ تو باز مزنیں استادے بوتا۔ بلے ایشانی توکا گڑا ترا کئے زیادہ دوست بوتا؟ منا تقریباً سجیں دوست۔ دوست بوتا۔ مزار متعلق تو چی گوش؟ استاد مزار متعلق۔ جو سے کلگا میں گوں واجہ نے سیدھا دو جاتا۔ جی۔ تو چی آئی متعلق تو چی گوش؟ چونیں گشندہ بوتا؟ پہلوانی، کلاسیکل توکا۔ زبردست۔ بلے۔ مزار ہچ کمی نہیں۔ بلے۔ مکمل جو سے پہلوانی بوتا۔ بلے۔ سرے پختہ بوتگ۔ سرے پختہ بوتگ۔ سیروکی وش بوتگ۔ سیروکی وش بوتگ۔ نہیں، میں شوگر بھی بیماری بوتگ۔ جی۔ جوش کرنا۔ جی۔ نادراہ۔ شوگر پدا جو سے بیمار کرنا، تو آرام کر۔ تو وتی گشندہی زمانہ ءَ داں ہنو کجا کجا شتگ ءُ پروگرام کتگ؟ بلے، یک تو کوئٹہ بیتا، ملک تو۔ ہاں۔ او ایران ءَ شتگوں من۔ ہاں۔ دبئی ءَ شتگوں من۔ جی۔ جی۔ پروگرام کتا، نور محمد نور جوڑی ہم دبئی ءَ۔ ہاں۔ ہمیں تو نور محمد نور چہ نوکری ہمودا ہے، شارجہ ہے۔ جی۔ اور نور محمد نور میں رام تیری گنگا میری ہو گئی، اسی شارجہ اسی لوگا بنا، مجنون کا یک دننے ہستے، ابھی بھی روئے تو کر۔ ہمیں کہ لتا کی رام تیری گنگا میری ہو گئی، پاپیوں کے پاپ دھو سے دھو۔ جی، جی۔ رام تیری گنگا میری ہو گئی، پاپیوں کے پاپ دھو سے دھو۔ یہ نور محمد نور کی لوگا شارجہ میں ہوتا ہے۔ سوار بھی دستے بعد جوان آتر میرے۔ ہاں۔ استاد نورل باز لائقیں مردمے، باز شریں آرٹسٹ ہے جی۔ استاد، ریڈیو، ٹی وی تو ادا ریڈیو کراچی ہے، گپ کو ریڈیو کوئٹہ او پی ٹی وی کوئٹہ تو ریکارڈنگ تو تئی بوتگا، تو ریکارڈ کتا چیزے؟ کوئٹہ۔ کوئٹہ کتا۔ ریڈیو کتا۔ ریڈیو کتا۔ ما وہ ریڈیو نہ شدگیں۔ ثابت نہ ملی بیتا، بس ٹی وی آتکا۔ شما یار، آرٹسٹ کائے کراچی ءَ، چہ کہ ٹی وی ءَ کنے، مئے کرا نہ آئے، اور سے دے یکے پیسہ کم کن، چیک دیر۔ پیسہ بھی کم کا، چیک کو دیر کا۔ بلے ما غریب آرٹسٹ، ما غریب، میں پوش دردی مارا پہ وحد میں رسی۔ ما میں پیسہ بھی دی ریڈیو واسطہ بہت کوئٹہ ہے، ہاں۔ میں اٹھم۔ نہ، گڑا مطلب یہ کہ شما ساریا پی ٹی وی ءَ شتگ گیشتر۔ پی ٹی وی ءَ شتگ۔ شالا کہ تو اتکگ نہ بوتا۔ جی۔ گڑا پی ٹی وی ءَ شمارا کیا لوٹائینتگ گیشتر؟ P T V. Artist آ زمانہ پی ٹی وی ءَ کئے بوتگ انت کہ گوں شما رتک و ریچ بوتگ انت؟ سروک یکے مکسی صاحب مئے زمانہ کہ دوست محمد گیشکوری۔ دوست محمد گیشکوری صاحب۔ بلے۔ گڑا استاد ہما وتی چوائس کتا۔ مارا نشت کہ بھئی دنا سڑانان کنی۔ سڑان تا او ایشیا زیرا۔ ایشیا من پر کو من شیر محمد مستانہ کی بیگا من دیگا پیش دار۔ ریلیز کرن دے۔ بلے۔ گڑا یہ زمانہ کہ شما شتگے، اود شما استاد فیض محمد ءِ گوما ملاقات، ملاقات بوتا، حال احوال بوتا۔ بالکل، وہ ملاقات۔ گڑا شما چرائی ءَ بلوچی زہیرگ سکگ ءِ جہد کتا، زہیرگ بلوچی مستریں مئے تہر ءِ زیمر ءِ مئے زاناں نہ بیتا۔ نہ بیتا۔ بلے۔ پرچا کہ وجہ بیتا نا، نہ ما یکے سرا اشکنے ایشی بلوک ءَ زیر کو، یا پدا ایشی جنتر ءَ زیر کو۔ نہ۔ ہاں۔ مئے بلوچی مشن، مشن ءِ مراد یکے راگے توکا۔ ہاں۔ مکس ہے۔ ہاں۔ صحیح گوشتا نا، پہلوان گوشتا۔ جی۔ منی وتی محلہ ات تو، ہما ایرانی بیتگ۔ جی۔ یا ناکو فیض محمد اشکرا، یا مظلوم اشکتا، مثال، خیر محمد سجان باقری وغیرہ، ہمیں خاندان ہے۔ ہاں، جی۔ اشکتا، جی۔ ایرانی، مظلوم سب کچھ۔ ہاں۔ مزار۔ مزار، ناکو فیض محمد۔ ہاں۔ مزار وش وشی نا؟ ہاں، مزار، مزار۔ ہاں۔ مزار چہ باز متاثر۔ جی۔ مزار وش وشی۔ استاد، ترا غزل گیشتر دوست بوتا یا سوت؟ یا انو ہم تئی تب گیشتر چی؟ یعنی یہ جو گوشندہ ہے وہ کاردار ہے۔ انچو رحیم بخش ناز بوتا، غزل گوشتا منا دوست بیتا۔ جاڑکا گوشتا منا دوست بیتا۔ انچو سبزرا گوشتا منا دوست بیتا۔ منی وتی چیزے منا دوست بیتا۔ ہما مستانہ منا زبردست دوست بیتا۔ غزل توکا بلے؟ نہ، نہ، چارو گانا، چارو گانا۔ ہاں۔ پرچا مستانہ چی کورے کسے ہمیں بیمار ہے، ہم شب کالونی ہے، اسی ہم جی۔ باڑا والا لوگ ہے، جی۔ ادا و براتا جاگہ نہ دا، شابیت نہ بیتا۔ جی۔ منی وہ زمانے 15، 16 سال سنگت ہے۔ جی۔ تاکہ رفیع صاحب نے فون کو سیدھے روچے، فون مستانہ چارگا برو۔ ما شتگاں بلے، پیری پس پیری ما شتگاں مستانہ چارگا۔ ارے من منا شما سر نہ برتا چی۔ ما نوں ترا بریں۔ ارے استاد نا۔ مستانے چارگا، مطلب مستانے چارگا تو ریڈی کائے نا؟ ہاں، کایا بابا، گڑا بغیر باجا نبی، ہاں؟ باجا چیزے نا۔ آؤ۔ جرمانہ گڑا ہمیشی۔ باجا۔ جی ہو۔ انی من باجا چنا گیا، کب تو مگو شما ماگوڑی بارے چنے بھی نا۔ ہاں۔ استاد من تو انٹرویو کنگا۔ ہاں۔ جی ہو۔ اچھا، استاد تو ہمیں گپا آتے۔ استاد مستانے کسے تو گپ کو، بلے ہمیں گپ منی سوال ایشا کہ ترا گیشتر غزل دوستر بی، تئی تب گوں غزل ءَ گیشتر نزدیکیں یا گوں سوت ءَ؟ من ترا پیسرا عرض کنوں کہ منا گوشندہ ءَ گوما کار داری۔ رہی مقصد نہ، تئی وتی، آ وبجا دومی گوشندہ چیزے گوشگا ئے، سوتے کسے ءَ گوں تئی تبا لگے، ترا سک دوست بی۔ سوت ءِ شکل ءَ بہ بی یا غزل ءَ بہ بی۔ تو وت گیشتر چی گوشتگ؟ من چالو گوشتگ۔ گیشتر چالو گوشتگ۔ گیشتر چالو۔ بلے۔ تو یک یکے بئے نہ؟ او۔ تو غزلی بیتا؟ او۔ انچو کہ ایشی، چہ دیدوک ارسانی ہارے نئے، دل ملگزاراں بہارے نئے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، باز خوبصورت، باز خوبصورت۔ استاد، آ زمانہ کہ شما گشندہی کتا، زالبول گشندہ گوں شما کئے کئے بوتگاں و آہانی پجیا شما بلے، بلے۔ گشتا؟ یک رندے کوئٹہ والا ءَ جستے، اے ریڈیو پاکستان میں کراچی کہ صد گانے جستے تو پر کن منی واسطہ دیم they Quetta ریڈیو۔ صد گانا۔ صد گانا۔ گڑا مراد آباد ءَ نبیتا تھا، چیا سنگولے را شاعری۔ گڑا ات منی لوگا۔ اڑے مجنو گوشت، چی بیگا ہے، عزیز مولا، ترا لوٹگا برو، یا ہمدا توتی سوتی وغیرہ سجیں بوتاں، من شتوں۔ من کہ شتوں، باجا ما زانتگا۔ انعام ربانی ودا سورگیں مردے۔ انعام ربانی۔ انعام ربانی۔ منا مرد نام یاد۔ اے گپا بھی 15، 20 سال بھی، گیشتر بھی گپ بھی۔ گڑا استاد کئے قدرت اتفاق را بودا ہے، ظفر علی۔ من اشی کس لیے آیا؟ من یار یہاں پہ بلوچی گانا ہو رہا ہے، استاد میں آیا ہوں، ذرا پوچھ گچھ کریں کیا ہے کیا نہیں ہے۔ گڑا من ہمیشہ بوتے انعام ربانی کہ ابھی شریفہ ہیں، ایک ہے آمنہ توتی ہے، بیا بچا بیا منا اسی تو بس کب کرے۔ ہاں، انعام ربانی اسی۔ باجے کے ساتھ گاؤ گو مگو، ہاں، باجے کے ساتھ گاؤ۔ چار گانا مگو، ہمدا۔ بیا کہ استاد رحمتا منا گے، نا؟ سکینہ ناز وجہ جنینی، بلے قول قسم چی، بلے من چو چوری گو آ چو گو عمرہ کبے مزنی۔ رحمتا منا گے بیا کہ من چیز ڈیوٹی گو۔ مگر منا ڈیوٹی گوشگا اعتراض نے، بلے منی یک جستے شرطے ہستے۔ فوٹو منی مردے چی۔ بی گما، بلے فوٹو اقسام مدے۔ گڑا شما سوت ریکارڈ کو استاد؟ نہ کو۔ تو سکینہ ناز گوں آئی ریکارڈ شرط کو؟ ہمیں رہے تو کہ آ جنی آدم گوشت کہ بیوی نہ کو، من چی۔ تو کمو میار کو۔ آؤ، جی ہو۔ حالانکہ تو شہری مردم ہے، تو کراچی نشتگے۔ آؤ، بلا، بلا، بلوچی، بلوچی دیما جی ہو۔ بلے نو پدا مامی آرٹسٹانی، زالبول آرٹسٹانی بھی گپا کنے۔ تئی اے زمانگ ءَ درستاں چہ شرتریں، توتی الہانیں، وش تواریں زالبول گشندہ کئے بوتہ تئی نزیک ءَ؟ شریفہ دوست۔ شریفہ ترا دوست بوتہ؟ شریفہ۔ جی ہو۔ چہ شریفہ یک راگے است، سندھی بیروی کنن کہ ایشی ابو گلو پلانی سیاہ گلاب۔ ہو۔ ہو۔ اے یاد انت ترا؟ ہاں، اے منا پورا یاد انت، گوشی تے اے سک گوشی۔ ہو۔ واجہ سبزل ءِ نیمگا کمو چکر نے، واجہ سبزل، واجہ استاد امام بخش مجنو ءِ برات ایں و آ ہم گشندہ ایں۔ گلے پلانی ساہگ بباتے، تو امروزیں ماتا ملاتے ہو، تو امروزیں ماتا ملاتے۔ آہوگے کوڈلانی، تو کشبوئے منی باگیں گلانی، منی دردانی درمان بباتے، منی دردانی درمان بباتے۔ زبردست۔ زبردست۔ واہ۔ اے راگ استی کہ چو سیتا جا شما گوشتے برے، گوشتے نا، قمر بھگت آرام باغ میں۔ چی مطلب بزر باندا سور سر۔ چی، چی بوجی، بوجی کدی۔ اچھا۔ یکے قمر بھگت، یکے کالو قوال وجہ۔ یکے خان صاحب عبدالکریم خان، آ راگی انت۔ اے سئینانی آواز، جاڑک آواز، سئیں بوتگ چار۔ اے پدا استاد شمبو یکے کالو؟ کالو قوال۔ کالو قوال۔ قوال۔ اے اردو اسپیکنگ بوتا، بلوچی بوتا؟ ہاں، بلوچی نہ بوتا۔ ما اشی ایل پی ریکارڈ اش کتگ، بچکاں آتکگ دبئی ءَ چہ۔ ہاں۔ یا محمد اللہ والے جاؤں تجھ پہ میں نثار۔ یکے بوتا کالو۔ ہمیش۔ دومی کئے بوتا؟ خان صاحب عبدالکریم خان۔ آ دبئی ءَ بوتا زبردست۔ عبدالکریم خان۔ اور یکے بوتا قمر بھگت یا بھگت قمر۔ بھگت قمر۔ بھگت قمر۔ قمر یا کور، کور، کور۔ کاپ نون وارے۔ ہاں، بھگت کور بھی گڑا ہاں، اے، کور، کور۔ کور، بھگت کور۔ اے سکھی بوت۔ بھگت کور۔ جی ہو۔ ایشانی توار تو اسی یک حساب یک ہوتا۔ بالکل، ایشانی گوشدار آواز تو اسی جار بھی۔ تارستان بیتگ نا، تارستان چہ مراد برز بیتگ۔ سب برز۔ جاڑک ءِ توار برز بوتا۔ بلے۔ جاڑک زبردست سنگرے بیتا۔ بلے۔ جاڑک ءِ وائس کوالٹی جو سے خدا قدرتی بیتا نا۔ جاڑک انچیں سنگرے بیتا، سبز دریا نہ گوشاں۔ جاڑک انچیں گوشندہ بیتا کہ آئی ہچ ٹیون مہنگا نہ کت۔ آئی چو آپ ءَ نہ بوا۔ ہاں۔ مئے استاد مشکل کتا داتا نا، چو آپ ءَ نہ تنگ۔ اور ہمے کہ ڈیمانڈ بیتا جاڑک ءِ، ما استاد ءَ وہ بیتگ، مئے پروگرام بیتا، جاڑک ءَ چونکہ انٹری بوتا۔ ادا 200، 2000، 300، 2000، 400، یک جاگہ پروگرام نہیں بیتا۔ کلری ءَ کتگے، ہاں، یکے شپا۔ یکے شپا۔ یہ گشت کتا۔ دو دو گانے بیتا، چار چار گانے بیتا۔ گوشے جاڑک پیدا کو نو مالو کا چک جاتا پشتا۔ ہاں۔ ما نشتگ استاد ءَ دیما۔ جاڑک ہیرو بوتا۔ جاڑک ہاں۔ جان دونوں نہ گوشتگ۔ ہاں۔ زبردست آپ ءَ میں تنگے زبردست جاڑک ءَ میں آورت۔ نبی۔ نبی۔ جاڑک ءِ خاندان ءَ چہ کسے ہا؟ نی، ہستیں۔ بلے با کجے خدائی دادے بیتا جاڑک۔ نہ، جاڑکا کئے ہستی آئی خاندان ءَ؟ جاڑکا چکے ہستا۔ چکے ہستا۔ جاڑک بلائی۔ آواز بلے چشیں۔ ہاں۔ لہتے انچیں مردم گزرتا کہ تنگ نظری کتگی جاڑک گوں مارتا ہے بات۔ بلے ما چارتا نا، جاڑک کردا شما بلے استاد ہے، بلے جاڑک توارا شما۔ جاڑک دھنا شما گوشت نہ کنے۔ ہمیں گانے گوشتا، یہ تھی، یہ ابھی سندھی بیروی، تو گوشے۔ اے قلندر، قلندر والا۔ گوشی کپوتا نال۔ ہاں۔ بگوشی کو بھی۔ چوشیں دم کجا نرفتہ نہ گوشتا نا بابا۔ دوشی کپوتا لالتا، منی وابیں دلا واہ، واہ، واہ۔ دوشی کپوتا لالتا، منی وابیں دلا جتا۔ ہورانی موسم کورے کنارا، ہورانی موسم کورے کنارا، لیب کتا من تو یاد منارا، منی گریوا منی دوست من جادو جتا۔ واہ واہ، واہ واہ۔ واہ سبزل، واہ سبزل۔ واہ سبزل، زبردست۔ زبردست، زبردست۔ باز خوبصورت، باز خوبصورت۔ واجہ سبزل، تئی کستریں برات ایں۔ جی۔ جی۔ بلے تو گوشے سبزل ءَ گوشندہی، جاڑک ءِ شوق ءَ چی۔ مقصد ہمیشی چی گو۔ بلے وش گوشگا ہے استاد۔ ہاں جی، تئی برات، بلے جی۔ سبزل برائے، میں نے بھی کیا۔ اچھا، جاڑک ءَ نہ جاڑک۔ ہاں۔ جاڑک ءَ، دیکھیں، کسی کا نہ بھی نہ جاڑک ءَ۔ ہاں، ہاں۔ پورا تو واجہ سبزل ءَ را چیزے سکھارتا؟ بابا، ایشی تو یک چیزے ہستے نا، وائرس ہے خراب۔ ہاں، ہاں۔ بحث کا۔ ہاں۔ نو منا گوشی تو ہچ نہ زانے، من چو سوچے۔ ہاں، سبزل، تو استاد، تو استاد چو گوشی برتا ہوتی علم آنا، نا؟ ہاں۔ من باجے گرم، ہاں۔ ٹھیک ہے، بگرم۔ ہاں۔ تاکہ بس سکہ بڑا باجا تئی، من کو 10 سال تو سے من سکہ تک برابر نہیں بڑا۔ تب یاد بنا وہ ٹائمنگ اب کو۔ ہاں۔ 2 سال من تا سکھا۔ ہاں۔ ترا بالانس کرنا وہ۔ ہاں۔ باجا۔ ہاں۔ تو کورے، کورے پیدائشی کورے، یہ زانتے، عارف نہ بنی۔ کورے بالکل، منی لوگ آپ دے گئے۔ استاد ہمیں دے، من دا بزرگ دے مت۔ ابھی آپ من گو چے کنے استاد؟ منا استاد گو ما کار ہے، من گو شما۔ منا باجا سکگی، منا سوت جنگی۔ من چارے یا خدا، اے و نابینا اے، اے چون سکی؟ بلے چکا منا جن، منی جنکے چکا جو سے جو موم دگہ ابا اشی ہم سکا دے، اشی ہم سکا دے۔ اڑے من گو بیا بچے۔ مرچی آئی پروگرام کرگا مکرانا پورا۔ باجا فل جن، طرز بنائی بھی وت۔ گڑا منی قصور نہیں۔ ما برادے است مراد نامی نے۔ آ بھی اچھے شوقی نے۔ ہاں۔ آئی بھی اسی باجا کرے، مگو بغیر ما تو لوگو تو کا، اسے گھر کی مرغی دال برابر۔ میں تو کہا دال برابر آتا ہے۔ بڑا شما مرچی زمانہ نہ دیتا، دی دیوانہ شما بڑا چیزیں ضرور اچھی لگا نا یار، بڑا اچھے کچھ نہ ہے۔ ما خالی نہیں نا، ما خالی نہیں، خالی نہیں۔ تو بلوچی ءَ چہ ابید دگہ کجام کجام زباناں گوشتگ؟ من چو بچکی ءَ جندو پنجابی یاد بیتا، من یاد کتا، من دوست بیتا، اردو من یاد کتا۔ بلے اردو غزل بوتگا، سوت بوتگا؟ او چالو گانا بیتا۔ کجام؟ یک رندے واجہ من ہمے گپ سرا آئے گئے۔ ہاں۔ ادا کجام پٹ پول سک پٹی چیزاں۔ گرد مرد جنت و خالی وڑتا۔ ناکہ کرڑی۔ ہاں۔ ناکہ کرڑی ہو۔ واجہ منا دو کمبل مردماں داتا، دو سر۔ ہو۔ منی واجہ کمبلے برتے، سر پہ برتے، من کجا، من پنکارے مردم، منا پٹک لگتا۔ ہو۔ من شتو مردم سر کرا۔ مگو سر من پنکارے ہاں۔ نا؟ تو چون پنکارے؟ مگو یک منٹے۔ مگو بچا منی باجا باجا چے چونڈا چے کش۔ میں دیما کہ کیوں دور دور رہندے حضور میرے کولوں، مینوں دس دے ہویا کی قصور میرے کولوں۔ پورا گانے دا شی سامان واپس کا، میں یکے گانے بڑی سامان کا۔ واپس۔ گتا منا زار گنا مہنگا بھی بچتا، لوگوں نے گانا یکے بھی تھا۔ اردو گانا یکے بھی تو بجا تو بڑی سامان واپس رستا۔ یکے بھی تھا بجا۔ دو بھی تے ماسی سامان کا۔ ترا تئی ازما رکھی۔ ازما رکھی۔ ہاں؟ شوق ہے، مجبور باجا زمانہ تک میں کمل ہے رو۔ من پتا بار کنے، یکی ہمسایگا، یکی سیادا، یکی انوارا، یکی جاتا۔ ہاں۔ منی یار بے دردی صاحب، برگا من خدا اوپار تو۔ اور بچا چور کنے باجا، من کشمنی باجا ہے یار۔ ہاں۔ دیما کو بچا تو۔ ہاں۔ ارشد گدر صاحب، گدر صاحب چکانی چیزا۔ اور گانا ہے وقت واجہ عیسیٰ نوری ہے۔ جی۔ پس بیرک مئے بلوچاں ما بلوچ، ما بلوچیں، ما بلوچیں، ما بلوچ۔ چاکر و گوہرام بیبگرے مزار، عمر و شہداد حمل نرمزار۔ درست وتی وہدے چراگ انت اے بلوچ، ما بلوچیں، ما بلوچ۔ نود بند گوا شے مریدیں سرمچار، عمر و شہداد حمل نرمزار۔ درست وتی، ہاں، ننگ و ناما بے نظیر انت اے بلوچ، ما بلوچیں، ما بے نظیر بے مثال۔ گر کسے لوٹی بلوچانی نشان، نوری ءَ جستا بہ بیت ہر زمان، کہ چاکر ءِ گوہرامیں اولاد انت ما بلوچ۔ واجہ بزنجو صاحب متاثر بیت۔ مستانہ میر غوث بخش بزنجو صاحب۔ بزنجو صاحب جن کہ 1000 کلدار تئی نام آتکا جی آر کرا۔ ہاں، جی آر مونڈا، ہاں، جی آر مونڈا آتکا۔ پر تو۔ اسی بڑے کاغذ نام نے وہ بھیجے تو۔ اچھا، یہ زر طرف نے کراچی ہے، تو ہاں، بلے، بلے۔ تو میر صاحب، مطلب، آئی طرف اے سوت آئی، اے شعر دوست بوت آئی۔ انوگیں تو گشندہ ہاں، ورنائیں گشندہ، ایشانی توکا ترا گیشتر کئے دوست بیت؟ ہما کہ زیمرا زاناں، ہما سرا گوشنت۔ چمی گشندہ اے دگہ چیزے، زانتکاری دگہ چیزے۔ جو۔ زانتکاری مراد علم ہے نا۔ جو۔ یک گپے کنے، میوزک کا سر گیان۔ ہاں۔ ہندی لفظ۔ گیان گوشے علم۔ ہاں۔ سر و سرے۔ سرے معلومات۔ جو۔ انچو کہ من ترا گو، انو جی آر شعر، رنگ بر گشت شپے، انگ برے بام نبی، تلوسا، نیشی سر، گگلر سارے دسا، پما دا پما گا سارے گا، نی دا نی پا، ایشان تو گانی۔ یعنی سر گیان دی، کہ بنی سر چے گیان۔ یا تو اسی گانا گوشندا، آواز۔ خیرجان تو شے آواز، ہاں۔ خیرجان۔ بلے علم کم ہاں، خیرجان بکری وہ وقت نہیں، علمی لحاظ تو چکا زانے چکا۔ جی۔ باقی آواز، منا درستاں چی بہتر گوشی۔ خیرجان تر دوست۔ اچھا، منا دیگه چه، حالانکہ منی مردے گپ تران نہیں، شاگا اسٹوڈیو میں ملے، بلے اسٹاپ پر من بس کی اسٹاپ کو نہیں دار۔ سلام علیکی بھی نبی، ہم سگران تو بارا، باقی جہاں تک آواز تعلق ہے، من شے باز۔ سلیم امین بھی شر۔ سلیم، سلیم امین شر، بلے آ کیٹیگری ہے نا۔ بلے۔ ہائی وائس کوالٹی بادشاہ۔ جی۔ من متاثر کتا عارفہ من، متاثر کو سب نصیر احمد۔ نصیر پسنی والا۔ جو۔ اے وش۔ استاد نورل ءِ وتی کہ استیں یک پجارے، آئی وتی رنگے، آئی وتی رنگے، آئی وتی تام و لذتے، آئی گوشدارگ ءِ۔ استاد عارف ءِ وتی کسے ہنگے۔ بہرحال، اے مئے کہ ہرچی کماشیں گشندہ آں، آہاں باز جوانیں کار کتہ، چونکہ تو بہ بئے یا استاد نورل بہ بی یا استاد جاڑک بہ بی، استاد شفیع بہ بی، استاد ستار بہ بی، تو ورنائیں گشندہ پدا شمئے بلوچ ردگری دوستی بوتہ استاد ستار سک۔ استاد ستار۔ بلوچ ءِ دوست سک مال۔ جی۔ بلوچستان ءِ مالی ترین۔